ሃደርኪ ትግራይ ሃደርኩም ኣብ ኩሉ ኩርና ዓለም እትርከቡ ተጋሩ ከምኡውን ብሓፈሻ ኩለኹም ተኸታተልቲ ምድላው ሃደርኪ ትግራይ ከመይ ሓዲርኩም እንሆ ረፋድ ኮይኑ ሓደ ሰዓት ኮይኑ ምድላው ሃደርኪ ትግራይ ጀሚሩ ኣሎ ከመይ ሓዲርካ ሰሎሞን ከመይ ተሓድር ይህልና ጥዕና ሃበልና ከመይ ተሓድሩ ክቡራትን ክቡራን ተመልከትና ኣብ ናይ ሎሚ ምድላው ሃደርኪ ትግራይ ካብ ዝተፈላለዩ ድሕረ ገጻት ውሽጢ ዓድን ወፃን ዝረኸብናዮም ዝተፈላለዩ ሓበሬታታት ከምኡውን ብመሳርሕትና ብዝርዝር ዝተዳሕሰሱ ዛዕባታትን ፀብፀባት ቢዝነስን ፀብፀባት ስፖርትን ኣካቲትና ንኣስታት ሓደ ሰዓት ምስ ክቡራት ተመልከትና ሓቢርና ክንፀንሕ ግዜ ኣየር ተረኪብና ኣለና ህሊና ርኣያ ከምኡ ንሰለሙን መብራህተን ምድላው ሃደርኪ ትግራይ ብምምራሕ ሓቢርና ክምክንፀኒሕና ረፋድኩም ምሳና ጌርኩም ንዓና መሪፅኩም ክትከታተሉና ድማ ብክብር ንዕድም ሰናይ ምክታል። ክቡራትን ክቡራንን ተመልከትና ናፍቲ ፈላማይ ሓበሬታ ምድላው ሃደርኪ ትግራይ ዝዕለት ክንሰግር ከለና ከም ናብ ከተማ ውቕሮ ዝወስድ ሓበሬታ እዩ ዝህልወና። ከም ዝፍለጥ ሰላምን ፀጥታን ድሕነትን ሓደ ሕብረተሰብ ሓደ ከባቢ ውሕስ ክኸውን ዝኽእል ሕብረተሰብ ምስ ኣካላት ፀጥታ ኢድን ጓንትን ኮይኑ ክሰርሕ ከሎ እዩ። ኣብ ቀረባ እዋን ግና ብውሕዳት ኣካላት ፀጥታ ምስ ሕብረተሰብ ሓደሓደ ፀገማት ብምፍጣር ከምኡውን ካብ ስነ ምግባር ወፃኢ ስራሕቲ ብምፍፃም ግድፈቶም ክእረም ዝተፈላለዩ መጠንቀቅታታት ክወሃቦም ንዕዘብ ኣለና። ኣብ ከተማ ዓዲግራት ኣብ ዝሓለፈ ዝተዋሃወ ስጉምቲ እውን ሓደ መርኣያ እዩ። ኣብ ከተማ ውቕሮ እውን ፖሊስ ከተማ ውቕሮ ብዘካየደው ፅሬት ገምጋም ኣብ ልዕሊ 23 ኣባላት ፖሊስ ሕጋዊ ስጉምቲ ከም ዝወሰደ የፍሊጡ ዘሎ ሓላፊ ምክልኻል ገበን ከተማ ውቕሮ ዋና ኢንስፔክተር ዝናቡ በርሀ ከም ዝበልዎ ሎምቕነ ፖሊስ ከተማ ፖሊስ ከተማ ምስ ማሕበራቱ ኣብ ዝገበሮ ገምጋምን ፅሬትን ሓላፍነቶም ብዝግባእ ዘይፈፀሙ ኣባላት ዝተፈላለዩ ስጉምታት ከም ዝወሰደ እዮም ኣፍሊጦም ዘለዉ። ብመሰረት እዚ ኣብ ስራሕካ ጥቡቕ ዘይምዃን ፀውዒት ብፅሕልና ክመፅእ ከሎ ቀልጢፍካ ዘይምርዳእ ኣብ ገበን ምፅርባር ምስታፍ መንፈስ መገልጋላይነት ምውሓድ ንዜጋታ ሰብኣዊ መሰል ኣብ ምግዳፍን ካልኦትን ክሳተፉ ዝፀንሑ ኣባላት ፖሊስ ሕጋዊ ስጉምቲ ተወሲድሎም ከም ዘሎ እዮም ኣረድኦም ዘለዉ። ካብ መንጎእቶም ሕጋዊ ስጉምቲ ዝተወሰደሎም ኣባላት ፖሊስ ክልተ ካብ ሓላፍነቶም ክእለዩ 8 ብከቢድ ክጥንቀቁ ካልኦት 8 ብቓል ክጥንቀቁ 3 ብዲስፕሊን ክረአዩ ክልተ ድማ ብሕጊ ክሕተቱ ተገይሩ ከም ዘሎ እዮም ገሊፆም ዘለዉ። እዚ ከምዚ ኢሉ እናሃለ እቲ ተወሲዱ ዘሎ ስጉምቲ ነባራይታ ከተማ በብቐጠኑኡ ዳግም ክፍትሾ እናተገበረ እዩ ዝበሉ ዋና ኢንስፔክተር ዝናቡ። ካብ ህዝቢ ዝመፅእ ሓበሬታ ወዲብካ ድማ እቲ ቅፅዓት ከብድን ስጉምቲ ዘይተወሰደሎም ካልኦት ኣባላት ፖሊስ ስጉምቲ ክውሰደሎም ከም ስራሕ ተዛሪቦም ኣለዉ። እቲ መድረኽ ፅሬት ኣባላት ፖሊስ ብዓይን ህዝቢ ክሳብ ሎማዓንቲ 7 ጉንቦት ክዛዘም ከም ዝኾነ ድማ ትፅቢት ይግበር። ማሕበር መናእሰይ ከተማ መቐለ ኣብ ዝመፅእ 8 ጉንበት 2011 ዓ.ም ጌታቸው ኣሰፋ ሽልማት ንሻን እምበር ማእሰርቲ ኣይግበኦን ብዝብል መሪሕ ሓሳብ ጉዕዞ እግሪ ከም ዘካይዱ ተገሊጹ ኣሎ። ኣካየዲ ስራሕታ ማሕበር መንእሰይ ሃፍቱ ተጠምቀ ብዛዕባ እቲ ዝሳለጥ ጉዕዞ እግሪ ኣመልኪቱ ንሚድያታት ዕላዊ መግለፂ ዝሃበ ኮይኑ ተጋደላይ ጌታቸው ሰፋ ኣብ ትሕቲ ቀይዲ ንምውዓል ዝግበር ምሽብሻብ ፍትሒ ንምንጋስ ዘይኮነስ ህዝቢ ትግራይ ንምስኳን ከም ዝኾነ ፈሊጥና መናእሰይ ክንቃወሞ ይግባእ ኢሉ ኣሎም። ማሕበር መናእሰይ ከተማ መቐለ ኣስታት 20,000 ዝኾኑ ኣባላት ከም ዘለዎ ዝገለፀ መንእሰይ ሃፍቱ ተጠምቀ ኣብቲ ዝካየድ ጉዕዞ እግሪ ኣነ ጌታቸው ኣሰፋ እዩ ዝብል ቲሸርት እቶም መናእሰይ ከም ዝክደኑ ገሊጹ ኣሎ። ኣብቲ ዝካየድ ጉዕዞ እግሪ መላእ መናእሰይ ከተማ መቐለ ክሳተፉ ድማ ኣካየድ ስራሕ ማሕበር መናእሰይ ከተማ መቐለ መንእሰይ ሃፍቱ ተጠምቀ ፃውዒት ኣቕሪቡ ኣሎ። መሳርሕትና ክልል ዘሚካኤል ከም ዝፀብፀቦም ፕረዚደንት ሳህለወርቅ ዘውዴ ኣብ ብሄራዊ ቤተ መንግስቲ ኬንያ ኣቀባብላ ተገይሩለን። ፕረዚደንት ሳህለወርቅ ዘውዴ ኣብ ኬንያ ዕላው ዕደት ስራሕ የካይዳ ዘለዋ ኮይነን ምስ ፕረዚደንት እሁሩ ኬንያታ ድማ ዘተኣሳሊጠን ኣለዋ። እተን ፕሬዚዳንት ኣብ መዕርፎ ነፈርቲ ጆሞ ኬንያታ እንትበፅሓ ብፕሬዚዳንት ሃገር እሁሩ ኬንያታ ሚኒስትር ጉዳያት ወፃኢ ኬንያን ካልኦት ላዕለወት ሰብ መዝተ ሃገርን ኣቀባብላ ተገይርለን እዩ። ከም ኣገላልፃ ቤት ፅሕፈት ፕረዚደንት ኢትዮጵያ ፕረዚደንት ሳህለወርቅ ዘውዴ ምስ ፕረዚደንት ኬንያ እሁሩ ኬንያታ ኣብ መንጎ ክልተኢን ሃገራት ዘለዉ ክልቲኦ ዝምድና ብዝምልከት ልዝብ ከም ዘካየዳ ሓቢሩ ኣሎ።
بتوسخ دماغ التي انهجرات أبزوها وبسطها عبي كده كم زلون بمرداء نوح السلام من سطها انتزوا حبيرا أبصر حلو قدايا تزيتها كم سالت أيو FBC سابت بزلون آب ایتالیا قدر تقل عن دخنت ناوسخی متعلق تواهیلو نزد تجلس هاجر له جوب حلوا محبرسه آبادی سوا انتسالت ایو. ایتالیا به غلتشن شوعتنا متمرد پلیس استراتژین به راه حلوا محبرسه باوزیع ام تجار کم ترکون زفلتیم. از پلیسی عبدوت آلوجزی عبد هاجر عسران کل تن میتوه تحت دخنت سالسنت وشدش میتوه تقل عت حسرت مجبن وحسنان کم زنبرو مرد عت هستم ملخت خونم. عبز حزوان تقال عت دخنت مت امنا وسخی مت زکم زلو تجلیتو. عبز حزوان اسران شدشان میتاو زیگاتات عب قطارن کتمن عب مدر بلمعت سیفتنت میگون ناتمهرو عب آبیات تمرتی عب منگستن ول کن زوها ول گالت محورا وحسنات تکم تی خونو کم زلو ون افتی جوای استقلت زلو خونه تعلم. أبو جابان لعلي 400 عام تاسوت أربعة بعمة تزخبر بهلاوي بعل الله. أتي بعل أسكوس ناكوزما ناتمالد سوا خينو قلعو كباخيو مقوارد ما أكلتي بعل مخانيو ناتحبر زركب. كم تأب مسلين عزوا زلنا عبت بعل أبو تاتدك أم بمحق أف استفال علي ما فرح رحنا جرات بمتك أمدك أم كباخيو كم زجبر إزقلت. أزيز جبرلو كند مخنات دما زوخي قلعو أنكرت أتقينو يوم زعوي زبل أبهلا سلزلو إيو يبل زرخونا يا حبريتام. أبت بعل كفتم قلع من قديم بخيو ددر كم زلون نمفلات خيل له. أفتي بعل كفتم قلع من قديم بخيو زول وددر سلمات كم زلون تجلت له. شوعت جنبوت خلت هشحن عصرت حدا نامت مرت على تروع مدلا وحد رخت جراي كاب دي داول بيهم أما كتال تركو كبراتن كبران تمل كتنا حزد ما بكتا حبريتنا من رخ ولو زعبينا كن سجر حلينا أنا بكتا ما كسم زوس الحبريتا إذا خون زلو سكتا يت حبريتا تحبريتا حقوس تخلعي بس بقتا مسمر كحلف لنا كم تزفلت أو هجرنا زلو بركس بالو حد كتات حدقة أقعد إمام ناب مفرست قد أمي مزركب كابتي أم حدا تدق أستو خن الدماء حاول تقسميو حاول تقسم حدقة أقعد إمام إذا لعبد حزوان ينفرستي أقسم الدماء نتي حدقي كن كجورة اللي إزبل ذاتها أكاي دنيا رما بزعو حق واستخلي حبريت أكبرنا. سبق هم تينا قلت غير صان حقي أب حدا جاز ركب حاول تقسم نمدحن استفلا اللي يسرح تي استفلا اللي من قصقاساتي جبر ولو زوا على ون حدا تتقاس يتنا قلت غير صان حقي مسارح تنا حق واستخلي دمار بزعو هذه حبريت أك كافلنا أو قطع مسمار يزركب حق واس أو قطع مسمار نتالي خا هلو هلا حق واس هلو سلي خمي تحضر حق واس سلام ونده حد حضركم. سبو اسكي مجمرة اكسوم خمي حديرا قرم سلامن فلاي كاوت مالي جميرو اكسوم نايزن اف جمارو ونسرايلو كافاون بوسن ملكو ونسرايلو كنا تحت نيرمو اكسوم بفلاي كم نور كم نور يزلنا وين ناي اورثودوكس صعبت امنات كريستنا مالتيو بمخنيات بعل مالتي أبزي حزب بمغنيات بعل سلاسي ويكع معل سلاسي أبزي لابت خرسيان لما حدار مريم تيون كمل على سينا نعزف زلنا أخصم بحفش هكرة الله سلام حديرا كنبلا نخلينا مستو وسن راح سو انت تاساسيرو مالتيو تمالون كاوي وردان عدير عديت قعوزو غيرنا نيرنا كم دمسيانة تقراي نافت خاوي تقعيدنا نيرنا مو
ካብ ናዕዲር ጀሚሩ ክሳብ ዓዴት ኣብ ዘሎ ከባቢ ብርክስ ዝበሉ ምንቅስቃሳት ከም ዘለዉ ተዓዚብና ኣለና። ብፍላይ ከዓ ምስ ክረምታዊ ዝራእቲ ተኣሳሲሩ እውን ኣብ ከባቢ ናዕዴር ናይ ኣዝመራ ዝራእቲ ዘብቀልሉ ኩነታት ኣሎ። ካልኦት ሓረስቶት እውን ብፍላይ ከዓ ምስ ክረምታዊ ዝራእቲ ተኣሳሲሩ ኣብ ምንቅስቃስ ማሕረስ ኣብ ምንቅስቃስ ዘመናዊ ድኩዕን ምሩፅ ዘርን ኣብ ምድላው ከም ዘለዉ እውን ዝተዓዘብናሉ ኩነታት ኣሎ። ኣክሱም ሎምዓንቲ ዝሓደረትሉ ኣክሱም ግን ሰለናት ብፍላይ ከምዚ ንዕዘብ ዘለና እውን ሰላማዊ ዝኾነ ምንቅስቃስ ኣሎ። ካብ ንግሆ ጀሚሩ እውን ናይ ትራፊክ ምንቅስቃስ እውን ክንዕዘብ ፀንሒና ኢና እሞ ሰላማዊ ዝኾነ ናይ ሰብን ካልኦት ምንቅስቃሳትን ከም ዘርፈደ ኢና ተዓዚብና ዘለና። ብሓፈሻ ሰላም ሓዲራ ኣክሱም ሰሎሞን ንህሊና ፅቡቅ መስኪ ዩኒቨርሲቲ ኣክሱም ሓርግታት ትግራይ ካብ ሓደጋ ክድሕኑ ዝተፈላለዩ ምንቅስቃሳት ይገብር ኣሎ። ኣብ ቀረባ እዋን እውን ዝተሳለጠ ዋዕላ ኣሎ ሞ ዩኒቨርሲቲ ኣክሱም ብዋናነት ዝሳለጦም ዋዕላታት ሓበሬታ እንታሃልካ ንተመልከትና ክተካፍለልና ሓጎስ ግርም ሰሎሞን ከምቲ ዝገለፅኩምዎ ብፍላይ ኣብ ከባቢ ኣክሱም ዘለዉ ብርክት ዝበሉ ሓድግታት ኣብ ሓደጋ ኣንፀላልዎም ከም ዘሎ እዩ ዝግለፅ። ብፍላይ ከዓ ሓወልቲ ኣክሱም ኣብ ዓብዪ ሓደጋ ከም ዘሎ ብዝተፈላለየ መንገድታት እናተገለፀ ፀኒሕ እዩ። ነዚ መሰረት ምምግጋር ዩኒቨርስቲ ኣክሱም እቲ ሓድጊ ካብ ሓደጋ ንምውፃእ ዘኽእሎ ምንቅስቃስ ክግበር ኣካላት ሚድያ ካብኡ ሓሊፉ እውን ኣመራርሓ ብደረጃ ሚኒስተር ዘለዎ ኣመራርሓን ካልኦት ናይ ክልልናን ዞባናን ኣመራርሓ እውን ዝተሳተፍሉ ዓውደ መፅናዕቲ ምስላጥ እውን ዝዝከር እዩ ሞ ካብዚ ተበጊሱ ብፍላይ ኣካላት ሚድያ እውን ኣብ ምስ ሓወልቲ ኣክሱም ተኣሳሲሮም ዘለዉ ብርክት ዝበሉ ሓድግታት ናይ ጎቦዱራ ካልኦት መካነ መቃብራትን ካልኦት ሓድግታትን እናተዘዋውሩ ተዓዚቦም ኣለዉ። ዕላማ እዚ ጉዕዞ እንታይ እዩ? ብፍላይ ወይ ከዓ ዝዑደት እንታይ እዩ? ኣካላት ሚድያ ኣብ ሓደጋ ዘለዉ ሓድግታት ኣክሱም ብሓፈሻ ድማ ሓድግታት ትግራይ ካብ ሓደጋ ክወፁ ኣድላይ ዘበለ ሓለዋን ክንክን ክግበረሎም ዝግባእ ስራሕ ክሰርሑ ብምሕሳብ እዩ። ነዚ ብእሰረት ምምጋር እውን ብፍላይ ከዓ ኣብ ከባቢ ዱራ ዘለዉ ሓድግታት ምስ ቅርፂ ኣንበሳ ተኣሳሲሩ እውን ተመኡ ዘለዉ ዓበይቲ ኣማናትን ሓድግታትን ኣብ ሓደጋ ምብራስ ከም ዘለዉ እዮም ተዓዚቦም። ነዚ እውን ብትካላቶም ኣቢሎም ንዓለም ከቃልሑ ንዝምልኮተ ኣካልት እውን ከፍልጡ ትፅቢት ይግበር እሞ ብፍላይ ከዓ ሕዚ ለማዓንቲ እውን ቀፃላይ ትዑደት ኣብ ከባቢ ኣክሱም ዘለዉ ብርክት ዝበሉ ሓድግታት ነዚ ዓብዪ ናይ ዓለምና ቅርሲ ሓድጊ ዝኾነ ሓወልቲ ኣክሱም እውን ብፍላይ ዓብዪ ፃውዒት ዝገበርሉ ኩነታት ኣሎ። ከም ድምፂ ወያነ ትግራይ እውን ብተደጋጋሚ ኣብ ሓደጋ ከም ዘሎ ሓወልቲ ኣክሱም ኣርእዩ ኣሎ እሞ ሕዚ ዝተወሰነ ተስፋ ከም ዘለዉ እውን ዝሓለፈ ተዓዚብና ኣለና። ብፍላይ ብደረጃ ሚኒስትር ባህልን ቱሪዝምን ኣብ ዝተረኸባሉ ዝተካየደ ዓውደ መፅናዕቲ ኣብ ሓዝሓፀረ እዋን ናብ ፅገና ከም ዝእተወልን ምስ ናይ ጣልያን ካምፓኒ ላታዚያን ዝበሃል ካምፓኒ ስምዕ ከም ዝግበርን ዝተሓበረሉ ኩነታት እዩ ዘሎ። ብሓፈሻ ኣብ ከባቢ ኣክሱም ዘለዉ ግን ነዊሕ እዋን ዘቕፀሩ ሓድግታት ምስ ምዃኖም ልዕሊ 200-300 ሽሕ ዘቕፀሩ ሓድግታት ምስ ምዃኑ ኣድላይ ዘበለ ፅገናን ክንክንን ክግበረሉን ክዝግባእ እዩ ዝግለፅ። ነዚ መሰረት ምምጋር እውን ካብ ዝሓለፈ ቅድሚ 3 መዓልቲ ኣቢሉ ዝተፈላለዩ ምንቅስቃሳት ይግበሩ ኣለዉ። ኣብቲ ከባቢ ዘሎ ሕብረተሰብ እውን ዝግባእ ክንክንን ሓለዋን ግበር ዝኽእሎ ሓለዋን ክንክን ክገብር ከም ዝግብኦ ዝተሓበረሉ ኩነታት ኣሎ እሞ ነዚ ይመስል። እቲ ጉዳይ ግን ቀፀላይ ብፍላይ ከዓ ምስ ቅዱስ ያሬድ ተኣሳሲሩ እውን ሕዚ እውን ቀፀልቲ ዝኾኑ መደባት ከም ዘለዉ እዩ ዘለና ሓበሬታ። ፅቡቅ ሓጎስ ኣብ ቀጥታ መስ መራእቲኻ ንዝሃብካ ሓበሬታ እዚና ኣነ መስግን ውዕለኻ ሰናይ ክኾን ተመኒና ኣለና። ብሩክ መዓልቲ ከምቲ ቅድም ክብልና ተገለፀ ዝፀንሐ ትግራይና ብሃፍቲ ቱሪዝም ምዕብልቲ እያ። ብዙሕ ብርክት ዝበሉ መስሕባት ቱሪዝም ኣለና። እቶም ሃፍትታት ቱሪዝም እዚኦም ግን ናብ ረብሓ ምውዓል ድኽመታት ከም ዘለዎ እናተገለፀ ዝርከብ ብፍላይ ኣብ ሓደጋ ዝርከቡ ሓድግታት ቱሪዝም ድማ ናይ ምድሓን ናይ ኩሉ ሓራፍነት ግደ እዩ። ናይ ሚድያ ግደ ወይ ናይ ሓደ ትካል ግደ ይኮነን ኩሉ ሕብረተሰብ ብዝተራባሪቡ ክሰርሕና ንሕና እውን መልእኽትና ነመሓላልፍ ዩኒቨርስቲ ኣክሱም ሓላፍነት ተሰሚዑዎ ነዚ ስጉምቲ ምውሳድ እውን ፅቡቅ ዝተባባዕ ክያደ እዩ። ምክንያቱም ነቶም ዘለዎ ሓድግታት ምክንኻን ሓላፍነት ናይ ዝወለዶ ስለዝኾነ ማለት እዩ። ኣብቲ ዝቕፅል ሓበሬታና ክንሰግር ከለና ርክብ ህዝቢ ትግራይን ኣምሓራ ኒና ክንረክብ ብፍላይ ብቀረባ ግዜ ርክብ ክልቲኡ ህዝብታት ናብ ሕማቅ ኩነታት ከምዝኸደ ዝግለፀሉ ኩነታት ኣሎ። ኣብ ማሕበራዊ ሚድያ ዝነጥፉ ኣክቲቪስታት ናክልቲኡ ህዝቢ
كرحقو بركت فعلًا نوح عمتات ببهلي بقانقة بتاريخ زمن النازل له هزبي ركو كبلاش يصورو بركت فلو أكلات له خليت أمي خلي راب حزد لي أكلات يخون برت هزبي ركو حزون خمسة لقيو قط على ركو ناتو على الزركب هزبي كل لات جراينا محرن نوح زبانات حبيرو سجاماتون نفتحه زمن هزبي مخانو نقدم تزجات موت سجاماتون كم قدم بمرداء كفتح كم زقبي ناتو قالت الزركب فلايد ما زكلتي هزبي ننوح عمتها تتأنح تاريخها وزبهال ركبي زلوا كاب أفلها لاي تز زرخوا ويزبهال زح مغنياتهم كاب براتها وغالسون تاريخها كلتي أم بحبار بمخان نتزنا براج أبقان يسرع سيدا مساسلو كوناتاتي زلوا بما سرطون بتاريخهم بزح مريتها وقاق أمام تأون بزح زكافل ونقر لو إذا هزبي ما سرطها وزبهال تزن إيا ولون كاب قروا أوان حال حدا كوناتات بوليتيكا وكوناتات حقرنا زفات أروقن أفتر هزبي كرحمتي تفاتير يوزان حزد مع كل اتز بيخونا حدا أكلت يوم سلازي اتز زنابرة اتز تانح مقررات كلتي اتز بنابز النور من الملاست ما بزاتك في التحكم زلو ويته قليت زلو بزا عوازي مرسا بفلاي بكرم كوابي بوكمرا كوابي خلت هزبتات أما سرت المعتي ونحبير الصرح اللي خنا تاتل له خلت أبي من قد يفصل على جودات حبير وتجمعات وفتح اللي خنا تاتل له مسارحتنا مرسى السفا ونات كابي زوابيرو زدنا له حد زرزر زعاله برت ملكتنا نستخاتي لنا تمل سناك مرخبنا حزون مرتنا مرتشهم جرهم تكاثر الناس اللي زل لهم أزينا أنا مسجن تمدلاو حبيرنا نكتاتل ركب هزبتات تجرين أم حران كابت انتجزة جميرو زنبرة كم زخانة يفلت بفلاي أب حيمانة طوي بهلاوي قطباون محبراون عودتات زلوا من قصاص مسكالوة هزبتات هاجرنا انت نتاثروا حدا يوم مبالي كال بانصارو دماء أب زحزي اوان أب منقو كلت يوم هزبتات زيسان حيات انكور ركب نمشرشار بوزحات فتنتات يقبرو كم زلو زفلت يوم كل مداوي ركب كلت يوم هزبتات انتاي كم زمسل أب زوا دبوب تجري وردا أوفلا قطر طبيعتات مزوا واق همرا أب زدابوا كبابتات زلوا برتي أزرارينا يوم. إنا عند تولد عند ونت عند سيت يتولدنا. نحنا نحدة تولدي نحنتي سبعين سبعين ولدت مالتينا بموسو درجة نواسبينا. نحنا أبزخون يخون نجر بمتحبار حبرنا إن نقلس. أب كلهم سرحتي لما عتناون حبرنا إن نسرح بفلاي أب سرحت لما عتداني. لما تو أنت تندق قرط دنون دايت أفاجف. أبرو ثابرو جن ياو عند ميسابك ناوكم على. أفتكابي ذركاو هزبي. نشمو نام نام حادراهم يتخلطه هزوي بهالنبي درجة كم حاد هزوي الخام والثاني كاليو ولا كفتي محوراوي ما نور أو كابهلو بخلا مدايوس بزي كفلا لي الخا دي تندول تعيشمي أولي بمسرته بحادي ولا أم حزيني هون أو تصفى درجة بحادي يسرح بحادي إذا حس بحادي يوفر بحادي لم بحادي كله نجرو درجة حريق بخا ما تقاسي كالي ودبل ابنتي النهني بفلاي مس من قصة صراحة لمعاتن أطاق ما استفلا لي مسارات لمعاتن زل وام متحبارون قالي صامونا سفحنا عدا قالوا وقت قالنا سفحنا عدا قالوا وقت يتك أمو نتك أو أم خيدنا نعدك أحنا ما يتأمي عدكو أفلا لي يبنا وعوز كبابي خزي أو قرابة قزيز جيدة تجمر ناي ترقيا خلوتي إزار أخوون تجمر نقر له عوزي خزي وزو ترقيا زوي كازا طاويا دينكا نولا نيوردا افلاچ افزلا لا صاتا زرا خصرغي المسرح خلت هزي بغلوت هويلو طرحو كازل طرح كيخونول بكلل سلسته رحق لهم زلوون هويلهم زمصل كنا تاتل بحار خوينا مالتي وانا محداري وردا افلا ايتردا ايلولو اتوم ابزي حزوان زرا ايزلو نكلت يوم حزبتات زفتاتهم منقصاصات بمكلخان امونغو كلت يوم حزبتات زصنح تاريخاوي ركب نكاي شرشر نسرح علنا دما ايلوم زي كرافزي نمرها كمجمريا نسعري لو من انسسات ايلوم خال اسرحت ايلوم زرا خولون فليات مرخو بوتاتات لو يوم بحبار لما يطلم ببترا ياو المرحوم مالتي نحنا دمازي وانا وخنا تاتزي ما اخر غيرنا بتزنا بركب ناي متخار صراحتي مسرح جميل راينا بسم الله وزن حلف ثلاث عامات بزي مقراص وردا من حضرتون لا تحوسنا ناي خلتي ناي صت تاكلاتون بحبار بمخان ركب بطابيا بركي تم طياتات ورحو كرهو ورحو مالتي نحنا دما ككم ونتاتو كاب ثلاث واحد زين زين وح قدم سلسطح أدلائي تخلين دماء ناتا راخونا السوم انتموصو حيل سوم حيزوم نحنا انتنخدوون حيل سبنا حيزنا خمزي زبالة سبوء زخوانا ركبات اللي ايو
بسقره بعد ما بزواد رجاون زي تجمر صحة اللو مالتي حرنت كلتي اوم هزبتات نمفراسن نمزراغن زي قبارو زولو من قصاصات نغصاري بحبار كوينوم كام زي قالس ومون اتوم ري توزا همنا عكالات قليس اوم كورات تملكتنا نفتي زغطس اللي حبريتنا كنسجر خلنا نبي انستيتيت مرمر حرشا تقرأي زوستد حبريتا ازخون زولو حرشانا زمن كنو خلنا حرشانا كزمن زغل بستفال اليو تستات مرمر نفت حرستاي بمتتاوي بازر اتديو بعالي تنسات اليو زحشو زحش فريات كو بزخلو على تات انسا على تات ازر اتبم التاويمو مرمر حرشاون بستفال اليو صراحتي سرحي تحرستاي فلاين فابريكاتات التاوات لخونو بستفال اليو صبق مفريات كو زخلو التاواتات ناتاتاتي خمزر كو ناتقلاتي كو زياتو منستيتيت مرمر حرشات قراي شكور دمش اب حاتير قزا مرت كو بزخل عينة تخلي بمخانو بغاتس على وحسنا مدون مرقات تامت هيو سرح خمزر لأي زقالاتا كاب عصر سلسلة هجرات أفريقيا توت أوتون أبو عود الشكور دنش مثلا عتيد سرحنا أكل سر خبلو أهجر أبو عود مثلا عتيد ما أبو كتم ما قالت سالي تلو شكور دنش كاب تعنا وروحتها تبتو ساقي أو حد سر جزا وحسنا ما جيو كرا زغل كم زخونون تي عود مثلا عتيد قال يسلو نزل تو ساق حبريتها مسارحتنا سجاي كده نزل دالي وزرزر تحصلو مش تخلاتي لنا نملس انستیتوت مرمر حرشات تگرای کا عصر سلسله هاگرات تحت سارا افریقا زیتو ساسو ابت عودی بستفالی صنعت زسرحن کمون عالم لخاوی ابت عودی مصنعتی زگور مهران زیتو ساسلو ابزوریا سکوار دنش زمکر احگراوی عود مصنعتی اب کتما مقاله نات خایدیم ابت عود مصنعتی سکوار دنش او حصیر گزیت تخیلو مهرت کبز غیلن بتحستو دما نتعنا بفلاین هسعناتن عدتاتن کمون وحسننا مقبي أبز حصر جزية كرقة جز كم زغل كم زغنة أبت مصنع تقريبه ذات تخيد اليوم سكوار دنيش تتخيله أبسل استورحي وشت مهرتي كم بتوسقي زدفلا ليو أجر سبع كوناتات بمرلمد وون مهرتي ذهب عين التخيل مخانون أبت مصنعتي تجلسيهم أبتي عود مصنعتي كاب زدفلا ليو تحت سهرة أفريقا هجرات زمسان نجبرات أن تمكرو زغربا أنتخنا سكوردنيش بزفح ملكو أبط أمكو علز جبو أتخل مغانو يجلسان. I am encouraging people in this country to use أنا نيتب أن سكوردنيش قد أم إذا مخرو مخنا تدمع حزم على كعذاب كله حد أتخنا نيزنا وقت إذا سلازي سكوردنيش أب سلست وارحي مهرتي كب سلازي خل مدروح سنا أم حد أرجز زرقا قد النايو. Cannot make it within short time. But sweet potato can make it. Malawi sweet potato is like the food security because it adapts various. Ab Malawi sukar dinish kan megbe husna maragagzi ab tqum zuuli. Sukar dinish tefalale yukunata tsabe ayer kelam rizqil ayna taqliyum. Selezi mengist Malawi zigata tuqfun baqam nism megbe kamual. Sukar dinish takki um megbe tqum yetsabab step of food. Instead of depending on maize only. Abti Audi baalmaya zghona metahabrit sukar dinish Africa jenlo boganan. سكوار دنش نهنس التخلى سونت حسعناتن نعديتاتن زل على قدر كمزلوو يزاربام The high rates of vitamin A deficiency among young children in sub-Saharan Africa سكوار دنش نهزعنات بب معلتو كمقابو مقبار سونت حسعنات يهنز كمقون نعديتات حيلو وحابي مقبئيو سلازي سكوار دنش ممقاب عبد عناوي كونتات تقام ايو أبت قريد ما نأنسسات قلب معالو زد النقيو Feed for animals which I think is deeply appreciated داركتر انستيت مرمر حرشات قريد دكتور أباد قرماي سكوار دنش وحسننا مقون مر قيقاس حقاز بمخانو نغس علي كسر حلو مخانو يزاربو نقام تقريد حاد عوي نايمقو وحسننا ناي سنة معازا وحسننا سلزغونا أكلت سرحنا غيرنا قصينا لنا لازيز من سفا حاد عوي ساقم فلفل زرعي لذيذ فلفل زرعي زي نمفلات توصلوا تودوا من أسي ودينا نبذ حيوم للو جن بزلا خن برم ب بانصر بيزنس كرة يخلي للو إذا كبذ زخل أكل خلي للو أنت تودوا من أسي أنت تودوا حرصت حاليا كل شعاتها مع نزخنا ناي زر قرب تعليم زي زراعت زي سكوار دنش بدل ما نصفحي كالي كافت الأمور سكوار دنش تفلي سلاز غانا
كبرات تملكتنا كابز تفلالي درجة أتعلم نزرخ ونعم حد أرتدي نساتوش تعدل نوات أن كم أون أبز أوات سبورت بيزنس تمسا سالون بما سارحتنا زي تدالو زرزر زيناتات زكاة تمدلو حادر كتقراي أبز زادنا لنا رفادكم سانا غيركم تكاتتول الناس اللي تصنحكم أزينا كابلو بنمسجن سلامون موراتن كم أون هلنا رأي حدر كتقراي زعلتنا مرحنا حبرناكم تصنحنا بروخ معلتك هنا لكم منا سلام